ہمے گپا کہ شما لوٹے کہ بلوچستان ءَ جنگ بہ بی، بلوچستان ءَ بدامنی بہ بی، پرچا کہ تئی کاروبار چلی۔ بے حال بکاں، تئی کاروبار ءِ سرا ڈاکٹر مالک ءَ بلڈوزر چلائینتا۔ تئی کاروبار نبی۔ او من ترا اے گپا گوشی، اگاں ملک ءِ حکمران بلوچستان ءِ ہم ذمہ دار آ سرپد باں کہ ملک ءَ بچلائیناں، امن بہ بی، شانتی بہ بی، ترقی بہ بی، خوشحالی بہ بی، بلوچ ءِ چک بوانی، جنگ بند بہ بی، آس بہ مریت، گڑا اے ضرورت ءِ یک ذمہ داریں قومی پارٹی ءِ۔ آ قومی پارٹی مرچی نیشنل پارٹی ءِ۔ آ قومی پارٹی نیشنل پارٹی ءِ شکل ءَ دیما اتکا۔ ہما کہ نیپ بوتا، مرچی ہما نیشنل پارٹی ءِ، مرچی بلوچ ءِ آواز ءِ، بلوچستان ءِ آواز ءِ، بلوچستان ءِ ہر زہگ مرچی امید داری کہ نیشنل پارٹی کئے اے آسا توسی، نیشنل پارٹی کئے میرٹ کاں، نوکری منا داں، منی روڈاں شر کاں، منی اسکولاں شر کاں، منی اسپتالاں شر کاں، منی بارڈراں شر کاں، ٹوکن مافیا راستے چدا گلینی۔ بلوچ ادے مخلوق ءِ کاروبار بارڈر ءِ سرا ایں۔ ہمے بارڈر ءِ کاروبار ہمے درستاں زرتا وجہ۔ ہمے مردے کہ مرچی قوم پرست قیادت ءِ سے خلاف ءَ گپ جاں، 200 ٹوکن ءِ واجہ بوتا۔ لج نہ کا۔ 200 ٹوکن زورے، گریب ءِ لاپا جنے، و پدا کایا گتا حق نمائندگی ہستے گپا جنے۔ بلوچ ءَ ترا، بلیدہ ءَ ترا، زامران ءَ ترا، کولواہ ءَ ترا، کیچ ءَ ترا بے حال کتا۔ مرچی بلوچ زان کہ بلوچستان ءَ را کسے بچارینت کاں، آ نیشنل پارٹی ءِ، آ ڈاکٹر مالک ءِ۔ اور ڈاکٹر مالک ءِ ایک قومی وطنی ذمہ داری انت کہ آ انچو کہ کیت، آ ہما ڈائیلاگ، ہما گپ و حال، ہما مذاکرات، ہما مفاہمتی عمل کہ زی شروع بوتا، آئی ءَ زیادہ طاقت ءِ گوما، آئی ءَ زیادہ سنجیدگی ءِ گوما، آئی ءَ زیادہ مزنیں پیمانہ ءَ دیما بارت و بلوچستان ءِ مسئلہ ءَ، بلوچ ءِ مسئلہ ءَ حل کنت۔ او من پدا یک رندے شمئے درستینانی کہ چہ دور آتکگے، چہ بلیدہ، زامران، کولواہ، ہوشاپ، دشت، مند، تمپ، بالیچہ، اے درا علاقہاں چہ شما دور دور آتکگے و ہمے وتی قائدینانی کہ آہاں نیشنل پارٹی ءِ سرا باورداری کتا، نیشنل پارٹی ءَ شامل بوتگاں، ما آیانا یقین دہانی کنی کہ نیشنل پارٹی عوام ءِ پارٹی ایں، بزگر ءِ پارٹی ایں، غریب ءِ پارٹی ایں، و ما شما انشاءاللہ ہوار بئیں یک طاقتے ءِ صورتا بلوچ ءَ را اے شرتگ ءَ، اے جنجال ءَ، اے بے روزگاری ءَ، اے بارڈر ءِ سرا ٹوکن مافیا چے، اے بھتہ مافیا چے، اے لینڈ مافیا چے کہ آئی ءَ ادے زمین قبضہ کتگاں، آئی ءَ را مخلوق ءِ ہستے قبرستان قبضہ کتگاں، آ چی ہستے نجات داں۔ بیائے ڈاکٹر مالک ءِ دستا مضبوط کنیں۔ نیشنل پارٹی زندہ باد۔